مست ڪري ٿي هري هري. پاولي، او پاولي. موالي، مان گهر جو ڪم ٿي ڪيان. ڇڏ گهر جي ڪم کي، اچ چانهه ٺاهيان تو لاء پي، هليا هليا هليا. اچ چانهه کڻ. هي تڪڙو نه پيجانء، مان تنهنجي لاء پاڻي ڀري اچان، پوء اهو پاڻي پي پوء چانهه پيجانء. بيهه مان اچان ٿو، بيهه. موالي کي اڄ ڇا ٿيو آهي؟ مون کي لڳي ٿو ته موالي کي ڪو ڪم آهي مون ۾. اچ هي ٿڌو ٿڌو پاڻي پي، پوء مٿان گرم گرم چانهه پيجانء. پي پي پي. موالي! جيء. وري ڪا ٻي ويسي ته ڪونه تاڙي اٿئي نه؟ نه نه، ويسيء کان منهنجي ابي ڏاڏي توبهه ڪئي. ته پوء هي چمچاگيري ڇو ٿو ڪرين؟ چري، تون منهنجي چاهت کي چمچاگيري چئي چيڙاء نه، تون بس ڪري چانهه پي. موالي! جيء. هڪڙي ڳالهه ته ٻڌاء. ها پڇ. هن چانهه ۾ زهر ته ڪونهي؟ جيڪڏهن هن ۾ زهر آهي تون مون کي ڏي. مارڻ ٿو چاهين، مون کي لڳي ٿو ٻي شادي ڪندي ۽ جيڪڏهن تو ٻي شادي ڪئي ته تنهنجي زال منهنجي رڪشن تي قبضو ڪندي. هت ڪر مون کي، مون کي خبر آهي، اعتبار نٿي ڪرين. هن ۾ زهر موالي، موالي هي تو ڇا ڪيو؟ جيڪڏهن هن چانهه ۾ زهر هو ته مان ئي پي ڇڏيان اها چانهه، تو ڇو پيتي؟ چري، چانهه ۾ زهر ڪونه هو. اصل ۾ ڪوپ ۾ کنڊ تري ۾ رهجي وئي هئي. مان جنهن مهل پيتم نه ته کنڊ پڇاڙيء منهنجي وات ۾ وئي. پوء مان جيڪو ليٿڙي ڏنو نه، اهو کنڊ ۽ چانهه کي مشڪ پيو ڪيان پاڻ ۾. پر تون ته سڀ چانهه پي وئين. چري هئين ڇا؟ اڃا ديڳڙيء ۾ ٻه ٽي ڪوپ هوندا، کڻي ٿو اچان. بيهه بيهه بيهه. ايتري سنهي ٿو ڪرين، سچ ٻڌاء ڇا ڳالهه آهي؟ موالي جي محبت ۾ سياڻي ٿي وئين پاولي. امان سيٺياڻي چئي ٿي ته اچ ته گڏجي رهون. بس ايتري ڳالهه؟ ها ها بس ايتري ڳالهه. ڪونه رهنداسين گڏ، ٻيو ٻڌاء. پاولي. چپ. نه ٻڌ ته سهي ٿوري. مون توکي چيو چپ. پر ڳالهه مان. چپ. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.